اے پا دنیا کے قسمہ قسم ظالمان اشتا چی اکھلیے نہ پا خودے نہ پا قرآن اشتا اے دا دریا پا غاڑ مزے نادانا وی دا دریا پا غاڑ الویل وی خاماران اشتا مقبر لرچ ورشم جڑا راشی مقبر لرچ ورشم جڑا راشی مقبر کے میں خواگ خواگ دوستان اشتا ذا عبد الرحمن رحمت اللہ تعالی ذا رحمان چغشولم خطا ندی پا بغداد کے میں کامل کامل پیران اشتا چیئے منوی دا خود سرار اختیار خود جوڑی گی دا حقینا اولیاء پا ظاہر صورت پا خور باند ناسی خو پا باطل کیوی دا درست جہان بادشاہ لا الہ الا الحی وظیفوی پا سلم ذل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی جون دیوی خلق سلام لرائے ودرمی پس لمر گئے پا قبر کی دعا او ذلطیف اللہ خادم یم دنے کانو کمی نکی خودے لدے در جدا اے ذلطیف اللہ خادم یم دنے کانو کمی نکی خودے لدے کال پا کال حرم تدہا جال درزی کال پا کال حرم تدہا جال درزی والدے دمین عاشقان درزی او والدے دمین او کال پا کال حرم تدہا جال درزی اوار دید من عاشقان درزی اوار دید من عاشقان درزی او زد زیفان پا خوشحالے باندے زد زیفان پا خوشحالے باندے زد زیفان پا خوشحالو باندے او مال جڑا راش چزوانان درزی مال جڑا راش چزوانان درزی وان دید من عاشقان درزی او کال پا کال حرم تدہا جال درزی او وار دید من عاشقان درزی او وار دید من عاشقان درزی او رب مکا تواف دبیت اللہ نسی رب مکا تواف دا بیت اللہ نصیب رب مکا تواف دا بیت اللہ نصیب رب مکا تواف دا بیت اللہ نصیب
ربك تواب د بيت الله لسي نو عام سعودي تا هر زمان درزي عام سعودي تا هر زمان وار دے دمن عاشقان درزی او وار دے دمن عاشقان درزی او سید لبرار نبی خیر الورا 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 عام سعودی تا ہر زمان درزی وار دے دمن عاشقان درزی کال پکال حرم تد حاجان درزی او دام د ارمان مدینہ غوارمان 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 نشما د اسلام یہ پتنگا درزی شمع دا اسلام یہ پتنگا اوار دے دمن عاشقان درزی اوار دے دمن عاشقان درزی او رب کرم کو پگلاب باندے رب کا فضل اکر پگلا بندے نو بیا بن ستوال سر گریوال درزی بیا بن ستوال سر گریوال درزی او وار دے دمن عاشقان درزی او وار دے دمن عاشقان درزی نو کال پکال حرم تد حاجان درزی او وار دے دمن عاشقان درزی او وار دے دمن عاشقان درزی.